جنین، تئی طبیعت چون انت، تو نارگ و کتگا ئے؟ پدا آپے دے۔ آپاں ایراں برو بر، من پاد ات نکیں، منی سرین درداں، پاد درداں، سر درداں۔ گڑا جنین، لوگ ء نندگ ء مردم کدی وش بی؟ تو بریں ڈاکٹر ء ترا بریں۔ من نیائیں گوں اے ڈاکٹرانی کرا، اے ڈاکٹرانی کرا روگ ء ہچ مقصد نی، کالی من اسپتالاں برے پیش دارے کائے، ہچ مقصد نی، وت زرا گراں۔ جاہلی مکن او جنین، بریں ترا ڈاکٹر ء پیش داریں، تو بہتر بے، تو چیا سرپد نہ بے؟ ڈاکٹر ہستیں۔ من گوشیں تو وتی وسرا زراں برائینے، جاہلی مکن۔ ادا ڈاکٹر نے، شریں ڈاکٹر ادا نے، نہ ادا شریں دوا و درمان است، نہ ادا شریں ڈاکٹر است۔ تو جاہلی مکن۔ زراں سوچ، بلے ہمے زر رواں تو بہتر بے، بریں، منی گپ ء بزور بریں۔ تو پدا باز انچو گوشگا ئے، بریں گڑا۔ پدا بریں۔ تو دست ء گرگ ء سرا نگبت تو نام نہ گریں۔ باقر، حالاں بدے، تئی مریض باریں چون ایں؟ منی مریض انگت تربت ء داخل ایں۔ شر، مئے وتی بازار ء اسپتال ء ڈاکٹر نیست ایں، تو وتی مریض برتہ تربت ء؟ منی واجہ، اسپتال ء بلڈنگ است ایں، بلے ادا یک ڈاکٹرے نہ گوائی۔ باقر جان، تئی گپ ء مقصد من نہ سمجھے۔ بلے من ترا انوں سمجھائینی، من وتی مریض ہمے اسپتال ء برت۔ بابل، اے ڈاکٹرانی قصور نہ ایں، اے مئے شمئے وتی بازار ء قصور ایں۔ ڈاکٹراں چیا میاری کن ئے؟ کریم، تئی گپ ء مطلب؟ بلے، ادا اسکول ء ماسٹر نے، اسپتال ء ڈاکٹر نے۔ ما چے بکنیں؟ مجبور ایں وتی بیماراں تربت ء و کراچی ء بریں۔ مارا شمارا کراچی ء برگ ء ضرورت نہ ایں۔ اگاں ما بلوٹیں، ما وتی اسکول ء و اسپتالاں وت شر کت کنیں۔ شر، ما کجام وڑ ء وتی اسکول ء اسپتال ء شر کت کنیں؟ مارا شمارا بس یک کارے کنگی ایں۔ مارا شمارا چے کار کنگی ایں؟ مارا شمارا دگہ ہچ کنگی نہ ایں، بس مارا شمارا روگی ایں، ہیلتھ افسر گونا گپ جنگی ایں، وتی مسئلہ و مسائلانی بارہ ء، آ بارے چے گپ چے مشورہ مارا شمارا دنت۔ بس صحیح ایں، گڑا رویں انشاءاللہ باندا۔ اچھا، شما پہ خیری اتکگ ادا؟ خیری کج ایں؟ مئے کر سیول ڈسپنسری اسپتالے است انت کہ اودا ڈاکٹر نہ گواہیت کہ مئے مریضاں علاج بکنت۔ تو کجام بازار ء گپ ء ئے؟ مئے وتی بازار نظر آباد ء اسپتال ء ما گپ ء ایں۔ تو شر زان ئے کہ کواں اسپتال ء ما گپ ء جنگ ء ایں۔ تو کہ اے بازار ء گپ ء جنگ ء ئے، ادا یک ڈاکٹرے است انت۔ من وتی مریض برتگ ء اودا ڈاکٹری جند نیست انت۔ من کہ چپراسی جست کو، گوشی ڈاکٹر سالے بی نہ آیگا انت۔ اچھا، شما اے ڈاکٹر ء گپ ء ئے، بلے ایشی واسطہ ہچ پریشان مہ بئے۔ گڑا انشاءاللہ من وڑے یکیں ڈاکٹر کار شما کرا پوسٹ کن انشاءاللہ، پریشان مہ بئے چیز واسطہ۔ سر، ما دگہ ہچ نہ زاناں۔ ما صرف ہمیچو لوٹیں کہ مئے اسپتال ء ڈاکٹری لازم بدے۔ شما جذباتی مہ بئے، شما مرچی برو ئے، باندا انشاءاللہ ڈاکٹر ڈوٹر کیت، چہ پریشان شما۔ سر، گستاکی معاف، منا ہچ نہ لگی کہ اے ڈاکٹر وتی پوسٹ سرا بیا ہاں۔ تو مارا وسریں تسلاں دیگا ئے۔ شما و مرچی برو ئے، باندا انشاءاللہ تعالی ڈاکٹر پوسٹ لازم کیت، چون نیت بچار نی پارے۔ مرچی برو، جذباتی مہ برو ئے، باندا انشاءاللہ لازم کیت۔ اچھا سر جی، ما رویں۔ بلے چونیں کہ ڈاکٹر باندا مئیت پوسٹ سرا، پد فائدہ نیست انت گڑا۔ نہ کیت، انشاءاللہ کہ چون نیت یا۔ صحیح سر، چہ ترا چہ ما ہمے امید لوٹتا۔ خیر، ترا ما اجازت کنیں، ما رویں، بلے لازم مئے ڈاکٹراں باندا پہ ڈیوٹی سرا پابند بکن۔ انشاءاللہ۔ صحیح نا؟ اجازت ہے۔ صحیح۔ صحیح سر، اجازت۔ صحیح سر۔ مہربانی۔ انشاءاللہ باندا ڈاکٹر کیت، چون ہے ڈاکٹر؟ انشاءاللہ۔ ہلو، السلام علیکم۔ جی ہو، حامد گپ آیاں۔ آؤ سر، ما شتگیں اسپتال آؤ۔ جی ہو، اسپتال بارہ ما ہو، لہتے سنگت زرتہ شتیں، بارہ گپ ما جتا۔ کہ اسپتالاں ڈاکٹر نیستیں۔ سر، ما مجبور ایں، چون بکنیں کہ ڈاکٹر نیست اسپتالاں توکا، ما لازم ایں قدماں چست بکنیں۔ ہاں بس۔ ٹھیک ہے، بس صحیح، ما انشاءاللہ بیگاہ ٹیم بھی کشاں، حاجی کرا رواں چکری دکانا۔ ہاں بس ٹھیک ہے، صحیح۔ اوکے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تئی باید نئیں تو بروئے مئے شکایتا بکنے۔ تئی شکایت؟ کجام شکایت گپا ئے؟ زی تو سے چار مردم گپتا شتگے افسر کرا کہ ڈاکٹر ڈیوٹی نہ دیاں۔ تئی باید نئیں کہ تو بشتینے گوں۔ منی واجہ، ما مجبور کہ بریں افسر کرا، ڈاکٹراں بگوشیں، ڈاکٹر بیاں ڈیوٹی سرا پابند بباں۔ مارا دگہ وس نی، دگہ سہارا نیست، دگہ چی بکنیں ما؟ تو کتا پہ وت کتا، تو چہ وتا مارا ناراض کنگ لوٹے؟ ترا کار نہ کپی زانا؟ اے چے گپاں تو جنگا ئے؟ من ترا چیا ناراض کئیں؟ اگاں ترا مئے حاجت است، گڑا ترا کار نی۔ گپ کہ ناراضی ء گیں، منا کار نیستیں، ترا من بے ناراض کت نہ کئیں۔ گڑا سنگتاں بگوش خاموش بے، ڈاکٹر ء بارا یک گپے نہ جنے۔ بلے من واجہ، تو بے فکر بو، تو چٹتگ ئے، من دست کشتگ و منا کار نیستیں، تو بزاں بازار مردم بزاناں، ہر چیز بی وت زانے۔ حالاں بدے باریں، ڈاکٹر اتک نیاتک؟ شما گپی زانے، ڈاکٹر مسئلہ مئے مسئلہ نہ ایں، مسئلہ سجی بازار عوام مسئلہ ایں۔ ابتدا تو مارا ساتھ داگو، نوں تو ترا کشگا ئے۔ حتمن گپے ہستی تو مئے کرا چیر دیگا ئے، وتی حقیقتیں گپا بگوش، پشتا مہٹ۔ یل دے اشیا، شما زانا زر زرتا۔ زری مردمے نہ، بلے رہا و ربندے یکے زانا چی پمیشکا ترا پشتا کشتگی۔ اگاں زری مردمے مہ بوتیں، آ روچیگیں گپے دگر اتاں، مرچیگیں گپے دگراں۔ او دیمے مردم تو بوتگئے، تو مرچی چوشیں گپ جنگا کہ عوام ئیگیں، تئی نہ ایں گوں زانا تھنا عوام ئیگیں۔ ما شما درو یک جاگہ ببیں یا حلے در کیتیں۔ بچے گپا گوشدارے نا، ما نگوشیں ما پشتا کنزیں چون کئیں، بلے مسئلہ جب تک تو ما شما چارینانی دستا ہچ وڑا نبی۔ بلے چار ما شما ببیں، پدا شش بیں، پدا ہشت بیں۔ نوں درو مئے پشتا گون با کہ تو ترا حامد جان، تئی گپ منا ہچ نہ لگا۔ حامد جان، تو دگہ وڑے تو وتی چماں جھل کنگا ئے، من زانی گپے ہست۔ تو مئے کرا چیر دیگا ئے۔ نہ، گپ اشیں کہ جب تک بازار ء مردم ہمراہداری نہ کناں، مئے شمئے گوما، تھنا شمئے گا نہ منیگا، ہچ چیا، کسے گوں ہچ وڑ نہ بی۔ حامد جان، اگاں ترا کسے ء دھمکی داتا یا گپے گوشتا، تو مارا بگوش، مئے کرا چیر مدے، ما تئی برات ایں۔ ما اگاں وشی ء تئی ہمراہ ایں، ما سکی و مصیبتاں تئی ہمراہ ایں۔ ما ہچ وڑا ترا یل نہ دیں۔ تو بگوش۔ اے وڑ نہ یار، حامد تو کنگا اے شریں کارے نہ یار۔ کریم، بیا۔ سوار ہوں، کم کارے ہستی۔ اچھا، کارے ہستی، ما پدا کایاں۔ روے گو تو؟ ہاں، ما نی پدا کایاں۔ بارے چی گوشی؟